Supreme court army public school سانحي تي ڪميشن ۽ وفاقي حڪومت جي رپورٽن کي عوام آڏو پڌرو ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. چيف جسٽس گلزار احمد ريمارڪس ڏيندي چيو آهي ته ملڪ اندر الميو اهو آهي ته ننڍن ماڻهن کي ذميوار قرار ڏنو وڃي ٿو، وڏن کان ڪجهه پڇيو ئي نٿو وڃي، اها روايت ختم ٿيڻ گهرجي، اهڙن واقعن کي روڪڻ جي لاء سخت قدم کنيا وڃن. Supreme court ۾ army public school سانحي بابت پاڻمرادو نوٽيس جي ٻڌڻي ٿي، جنهن دوران اي پي ايس سانحي تي ڪميشن ۽ وفاقي حڪومت جي رپورٽس کي عوام آڏو پڌرو ڪرڻ جو حڪم ڏنو ويو. عدالت حڪومت کي ڪميشن جي رپورٽ تي لائين آف ايڪشن ٺاهڻ جي هدايت ڪئي، جنهن لاء امان الله ڪنراڻي کي عدالتي معاون مقرر ڪيو ويو. اٽارني جنرل عدالت کي آگاهي ڏني ته واقعي جي ذميوارن خلاف ڪارروائي ڪئي پئي وڃي. چيف جسٽس ريمارڪس ڏيندي چيو ته اٽارني جنرل صاحب مٿان کان ڪارروائي جي شروعات ڪريو، ذميوارن خلاف سخت ڪارروائي ڪئي وڃي ته جيئن مستقبل ۾ اهڙن واقعن کان بچي سگهجي. خبر هئڻ گهرجي ته ڪنهن جي غفلت جي نتيجي ۾ واقعو پيش آيو ۽ ڪنهن ڄاڻ مهيا نه ڪئي. Chief justice Gulzar Ahmed remarks ڏيندي چيو ته ملڪ اندر الميو اهو آهي ته ننڍن ماڻهن کي ذميوار قرار ڏنو وڃي ٿو، وڏن ماڻهن خلاف ڪا به ڪارروائي نه ڪئي ويندي آهي، حڪومت کي اهڙن واقعن کي روڪڻ جي لاء ٺوس قدم کڻڻ گهرجن. هوڏانهن اي پي ايس سانحي جي متاثرن سپريم ڪورٽ جي چيف جسٽس کي اسڪول جو دورو ڪرڻ جي دعوت ڏئي ڇڏي آهي، چيف جسٽس 16 ڊسمبر تي پشاور ۾ رٿيل تقريب ۾ شرڪت جي دعوت قبولي ورتي آهي.